اسلام علیکم دوستو میں طرف خیتو سے وچن بھائی سلام قبول ریکویسٹ اکھ یوٹیوب چینل چے از ناو چ ریاض بڑ بوچھ اسا کرو تے سبسکرائب از سو ویڈیو چھ پرونگ شیئر مت گیس گھر خور کھوجمس کسٹمر پانے کٹر یم کی وجہ سے یت گیئر باکس اس پھٹمت تے نقصان گومت گیئر باکس اون اسے چھ بیس تھوڑا یہ سینسر اس پھٹمت اخ کیا چھنا یتن اخ ٹرانزسٹر یا اس پھٹمت اخ کسٹمر چھ نی پائی کی مس بیگس مس بورمت یہ سم پھٹت ٹھیک چھ یہ بدلو اس یہ سینسر پتہ رلی نی تارن ہی کوڈنگ رلی نی کی مے کر تھوڑا کوڈنگ ون اس کرو اس تھوئی برو کن دی تھوڑا آپریٹر چھ موٹر چھ کام کران ٹھیک چھ آن گئی نہیں دم بھائی اخ تار ہے ٹھیک دم بھائی تار اخ ہے مگر بیا کہین بی کرو نا آن ایم لوج میں فنکشن کریں مجھے پور امید یہ ویڈیو آ سانے وچن والن خطر فائدہ مند باقی وسلم